آپ وہی ہو نا جس کا یوٹیوب چینل ابھی تک مونیٹائز آن نہیں ہوا؟ السلام علیکم جی، تو میرا نام محمد سلیم، تے یوٹیوب چینل تے خان سلیم۔ اڄ دا ولاگ شروع کراں، پر اساں چینل کرے سبسکرائب، لائک، کمنٹ لازمی۔ فی الحال سی اساں ویندے پیاں اپݨے دادے کوں چا تے دین پور زمین تے، کیونکہ اتھاں کے زمین رات دی نا مستاد لوک ݙتی ہوئی ہے۔ تے ݙیکھݨ ویندے پیاں کیا مطلب کیا رہیا پیا، کجھ سبزی شبزی زمین کی صحیح رہندی پئی یا تھوڑی بہت خراب کیتی پئی۔ تے انشاءاللہ اتھی پتہ ݙکھینے آں۔ فی الحال ٻیٹھے آپاں کار اچ، اے کار ہے اپݨی۔ تے اتھاں کرنا چیڑیاں ٻیٹھیاں نا، ہیندی وجہ توں نا اے سارا مٹھا لا ݙتے چیڑیاں ساریاں۔ تے او سامݨے کھڑی ایکوا، تے اے کلٹس نواں ماڈل۔ آٹو گیئر اچ ہے۔ تے فی الحال ویندے دادے کوں چاہنے آں، پر انشاءاللہ تہاکوں دادے کوں چا تے، پر انشاءاللہ تہاکوں آپاں اڳلے ݙکھینے دین پور زمین والی سائیڈ تے جتھاں ویندے پیاں۔ Welcome back سی، فی الحال زمین تے پہنچ ڳئے، کار ݙیکھو کتنی مٹی ہے، اے ݙیکھو کتنی مٹی مٹی تھی میری کار۔ ہائے ہائے ہائے، اے ݙیکھو زمین تے پہنچ ڳیا تے اندر ٻیٹھے جے۔ اور آ ݙیکھو وصل تے کھڑے کار مٹی مٹی جا کرو، ݙیکھو مٹی مٹی، ٻہوں ڈھیر ساری مٹی تھی ڳئی کار۔ کار کوں کپڑا مار تے چمکائے تے ساری کوں چمکدی کھڑی ہݨ۔ تاں ہݨ ویندے پیا تھا واپسی دکان تے، انشاءاللہ تاں اتھے دکان تے پہنچ تے ݙکھینے خان پور شہر۔ Welcome back جی، فی الحال دکان تے اساں ہݨ پہنچ ڳیا تے ماشاءاللہ دکان چمکدی کھڑے، صفائی صفائی بالکل اوکے تھی ڳئی ہے۔ ہاں تے جی، اے سارا استاد صاحب ٹک ٹاک چلی ٻیٹھے ہن تے اے ہے سارا کول۔ تے تھوڑی دیر دا دکان تے ݙیکھدے ہیں، کم شم کر کے انشاءاللہ تہاکوں آپاں اڳے ݙکھینے ہیں۔ موٹر سائیکل کھڑے مکینک نے دکان تے، بلا او موبائل لیک کرنا تے بلا کو دے ہیں بھرنا۔ Welcome back سی، پہلے موٹر سائیکل بھر تے آ ڳئے تے کھڑے جا سامݨے۔ پر سامݨے کھڑے تے کپڑا پوا ݙتے تے کپڑے شپڑے شلنگ کر ݙتے، کیونکہ عید بعد نا ہݨ آئے کم۔ ماشاءاللہ اے پے تے اے پے، اے والا پے، اے ٹنگیا کھڑے تے کتنا ڈھیر سارا کم کرے ماشاءاللہ۔ تے ہݨ دکان تے ٻیٹھے ہیں تے اساں کپڑے شپڑے شلنگ کر تے راجی استاد آمدے، ولا استاد کوں پچھدے ہیں کوئی کم ہوسے ٹھیک، نہیں تاں ولا آپاں ویسوں گھر۔ کیونکہ کم تاں اڄ ݙیکھݨ تے شلنگ کر تے کرݨ والا کم ہے نا۔ تے انشاءاللہ ولا وینے گھر، گھر ونڄ تے ولا تہاکوں انشاءاللہ تہاکوں پہلے استاد آوے، استاد کیا استاد ہے۔ Welcome back سی، پہلے لڳی کھڑی اساں بکھ تے اساں گھن آیاں خواجہ سویٹ توں سموسے فریش تازے تہاکوں ݙیکھو۔ خواجہ سویٹ اینڈ بیکری دا پینافلیکس تو خیر پرانا لڳا پئے وی شاید، مگر اے سموسے صحیح ہے۔ سارے اپݨے چار سموسے گھندے پئے ہیں پارسل۔ تے وینے آں دکان تے گھمنے آں، کیونکہ بکھ لڳی ہے ٻہوں ڈھیر ساری تہاکوں۔ انشاءاللہ تہاکوں آپاں ٹھیک پتہ ݙکھینے۔ سموسے گھن آئے سی فی الحال، کھاندو تاں آؤ اساں نال، نہیں تاں اساں کلے کلے کھا ڳئے سموسہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سموسے کھا ڳئے انشاءاللہ۔ یہ سی سارے اپݨے۔ Welcome back سی، فی الحال اساں ویندے پئے ہیں پیسے چا تے گھر۔ تے انشاءاللہ تہاکوں گھر پہنچ تے ݙکھینے ہیں۔ اے ہن سارے دستی بلوچ، بچیر صاحب۔ ٹھیک ہے سی، انشاءاللہ تہاکوں گھر پہنچ تے ݙکھینے ہیں۔ کولر پکھا لئی ٻیٹھن، ذوق نال ٻیٹھن تے سکون نال۔ فی الحال سی لیڈو گھن آئے تے وچ نا ڳوٹیاں گھٹ ہن تھوڑیاں، تھوڑیاں بہتیاں تے اے والا چینج کراوݨ ویندے پئے واپسی خان پور شہر۔ تے تھوڑا بہت ٻیا وی کم کرنا اتھاں کہ انشاءاللہ خان پور شہر پہنچ ڳئے۔ Welcome back سی، فی الحال پہنچ ڳئے تو کہ ایہو گھن آئے لیڈو تے ایندے وچ نے ڳوٹیاں پورے کرنا ہن تے اینکوں ݙے تے اے ویسے ہݨ چینج کرواوݨ تے اساں ہݨ ٻئے پاسے ویندے پئے آں گوا پلی روڈ تے اتھوں وچ ٻیا تھوڑا سامان گھنݨے، اتھوں اساں گھن تے آندے پئے آں۔ Welcome back جی، فی الحال سارا سامان گھن گھدیاں۔ اے ہے لیڈو تے ہے نال ایندے ڳوٹیاں تے سگریٹ پیوݨ واسطے، لائٹر واسطے، گیس بھرݨ واسطے۔ اینکوں کیا کرے میں؟ کیا کرے اینکوں؟ گیس ہے، گیس۔ ایندی بھی تصویر کھچ۔ ہاں۔ لائٹر بھرݨ واسطے۔ ہاں، لائٹر بھرݨ واسطے اینکوں گیس کہندے، اینکوں گیس ہے۔ تے اے ݙو ڈبے، سارا سامان گھن گھدیاں تے ہݨ اینکوں چائی تے ویندے پئے واپسی گھر۔ انشاءاللہ تہاکوں آپاں اتھے پتہ ݙکھینے۔ Welcome back سی، فی الحال تاں گھر پہنچ ڳیاں، سارا سامان ݙے ݙتے۔ تاں ٹیلیفون دی ساری بیٹری تھی ڳئی لو، تے 18% ہے، اینکوں لینے چارجنگ، تے اساں ولا ویندے پئے ٻئے پاسے کوئی تھوڑا بہت کم، او پاݨی شاݨی جھلݨا تے او ولا، او پاݨی شاݨی جھلݨا ہے، تاں بور تھی ویسو، اساں ٹیلیفون جݙاں چارجنگ تھی سڳدے، تے انشاءاللہ پاݨی لا تے ولا تہاکوں آپاں اڳے ݙیکھن۔ اے چیک کرو کیویں پھل ہن خوبصورت جے، سوہݨے سوہݨے۔ انشاءاللہ پاݨی لا تے ٹیلیفون چارجنگ فل تھی ویسے، ولا تہاکوں آپاں اڳے ݙیکھسوں۔ کتنا میں تصویر یار۔ نہ جی، کیا بات ہے؟ یار، اے پراݨے تھی ویسن، توں بس۔